بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب من الشرك أن يستغيث بغير الله أو يدعو غيره الباب الثالث عشر توسنوا قرتنا قمنا ونواصل قال شيخ الإسلام في الرسالة السنية من رسائله الرسالة السنية قالش مالتنا الزالاي فإذا كان على عهد رسول الله صلى الله عليه وسلم ممن انتسب إلى الإسلام من مرق منه مع عبادته العظيمة فليعلم أن المنتسب إلى الإسلام والسنة في هذه الأزمان قد يمرق أيضا من الإسلام لأسباب فدي زالاي بزو آياتك تنانتو درس لا يسالفنا كذا تندردرو كنزا نصوصوች ተረድተው የሚሉት ሰውየው ምንድነው فإذا كان የሆነ ጊዜ አሉ على عهد رسول الله صلى الله عليه وسلم በነብያችን ጊዜ عهد ማለት ዘመን ወቅት ሒን ማለት ነው ممن انتسب إلى الإسلام ወደ እስልምና ከሚጠጉ ሰዎች من مرق منه ከእስልምና የወጣ ካለ አሉ እንግዲህ በነብያችን ጊዜ في عهد في زمن الوحي ከእስልምና የወጣ ካለ مع عبادته العظيمة የላቀች አምልኮ መኖሩ ጋር አላህን በብዛት ያመለከ ያለ بسبب ارتكابه من النواقض ከእስልምና የወጣ ካለ فليعلم يتاوق أن المنتسب إلى الإسلام والسنة ወደ እስልምናና ወደ ሱና የሚጠጋ አካል في هذه الأزمان በዚህ በእኛ ጊዜያቶች ማለት ነው قد يمرق أيضا የዛ ጊዜ ነዋቂት ሰርቶ ከእስልምና የሚወጣ ካለ አሁንም በእኛ ጊዜ ሙስሊም ነኝ የሱና ሰው ነኝ እያለ ከእስልምና የሚወጣ መኖሩ ይታወቅ لأسباب የሚወጣው እንግዲህ ለብዙ ምክንያቶች ብዙውን ምክንያቶችን አያመጡትም የሚያመጡት ምን ሀብለው አንድ ምክንያት ያመጣል ስለዚህ ያ ሸባብ ይሄ ማለት የተፈለገው አንዳንድ ሰዎች እስልምና ከገባ አንድ ሰው ከእስልምና ምን አይሆንም የሚለዋል አይወጣም የሚለው لا في عهد النبي صلى الله عليه وسلم ناقد من النواقد ارتكاب አርጎ ብዙ አምልኮቶች እንኳን ቢኖሩት ያ ናቂዱ እነዛን አምልኮች ደምስሶበት ከእስልምና የሚወጣ እንዳለ ሁሉ በእኛም ጊዜ في هذه الازمان እያልኩ ነው በሳቸው ጊዜ እንግዲህ እሳቸው ተርጀማቸውን ሙختصرም ቢሆን አሳልፈና 728 ላይ የሞቱ ሰውዬ እኮ ናቸው ኢብኑ ተይሚያ ረሂመሁላህ ከዛ በኋላ እስካሁን ደግሞ ያንን የሚያህል ምንድናል ወይም ይበልጥ ጊዜ አልፏል ስለዚህ እዛ ጊዜ ያሉ አሁንም ይኖራል ነገርዮሹ ናቂድ ኪባር እንግዲህ 10 አድርሰዋቸዋል ነዛን ارتكاب ያደረገ إذا استوفت الشروط وانتفت الموانع من هنا يمرق من الإسلام لذين ماوق እንግዲህ ልንጠነቀቅ ነው የምናውቀው لأسباب ለብዙ ምክንያቶች ይወጣላል منها من الأسباب الغلو في بعض المشايخ كما هو مشاهد ተወሰኑ መሻይኾች ላይ ድንበር ማለት ሰውየው እንግዲህ ሙስሊም ነው ينتسب إلى الإسلام وإلى السنة لكن بغلوه في بعض المشايخ من هنا ليالو كسلمنا يمر بل الغلو في علي بن أبي طالب بساتشو إن الخلفاء الأربعة من المشهود لهم من المبشرين بساتشوهم دقمو دنبر بمالف كسلمنا ميوتا ينور الله بل الغلو في المسيح عليه السلام እንግዲህ አሳልፈናል እኮ ያ ሸባብ انواع الروافد በዛም ሺዓ የሚባሉት ነገሮች ብዙ ናቸው ከነዛ መካከል አልይን ምን የሚሉአሉ ብለን ኢላህ የሚሉ የሚያልሁታል ሳቸው በህይወታቸው አቃጥለዋቸዋል ብለናል واني رايت اذا رايت لما رايت الامر امرا منكرا اججت ناري ودعوت قنبرا طيب يام راسو زاده معتوا وكفرا ስለዚህ في بعض المشايخ غلو በማድረግ ከእስልምና የሚወጣ ይኖራል አሉ እኮ አሁን ያ ሸባብ በዒድ ነገር እኮ አይደለም የሚነገር
ሁሉን ነገር ያውቃሉ የፈለዱ ዱቄት ያረጉሃል ከፈለጉ ያከብሩሃል ከፈለጉ ያደህዩሃል ከፈለጉ ይገሉሃል ከፈለጉ ልጅ አለ በአገራችን ይሄ ሙዕተቀድ ይሄንን ማድረግ ከየት ያወጣል እየተባለ ነው ከሚለት الاسلام ያወጣል እንግዲህ ቅድም መግቢያ ላይ ብያል استيفاء الشروط وانتفاء الموانع كذلك الغلو في علي بن ابي طالب رضي الله عنه بل الغلو في المسيح عليه السلام عيسى ምንድናቸው የሚለው አሁን ይሄ በአገራችን በጣም ጎልቶ ሰፍቶ የሚታየው بسبب غلوهم كفروا የኡሉህያ ባህሪ ለመሲህ ሰጡ እሱ እኮ አላለ أن اعبدوا الله ربي وربكم ይሄንን ያስተላልፉት የኔንም የናንተንም ጌታ እንገዛ እኔም አላህን ነው የምገዛው አላህ መላእክተኛ ነኝ እናንተም አላህን ብቻ አምልኩ لا الى طيب ስለዚህ በሸሪዓቱ المسيح بالكتاب አለ ኡሉህያ እንደሌላቸው እንግዲህ ግልጽ ነው አላሉም ይሄንን በማድረግ እንግዲህ የሚወጡ አሉ አስባብ ብለው غلوውን አመጡ فكل من غلا في نبي او رجل صالح እንግዲህ ድንበር ያለፈ ሁሉ አሉ በነብይ ዙሪያም ቢሆን ደግ በሆነ ሰውየም ቢሆን وكذلك امرأة صالحة ያውና እሷንም እንግዲህ በሷ غلو የሚያረጋዋል በነ ዘይነብ በነ ፋጢማ رضي الله عنهم وجعل فيه نوعا من الالهيه اذا نبي زند ወይ ደግሞ ዛ رجل صالح ላይ የኢላሂያ ባህሪ ያረገ نوعا ማለት وجعل ያደረገ فيه في النبي او الرجل الصالح እንግዲህ هؤلاء احد الامرين ስለሆነ فيه ما ያላለው ለዛ ነው ወደ ያንዳንዱ ስለሚመጣ نوعا አይነት من الالهيه كالهيه እንግዲህ ከኡሉህያ نوع ያደረገ من يلنمثل مثل أن يقول يا سيدي فلان انصرني يلم سويو متوال وي غائب ነው ከሌ سيدي ሆይ ድር አግዘኛል ይሄ እንግዲህ ومن نصر الا من عند الله من خصائص الالوهيه እንግዲህ ለዚህ رجل صالح ወይ ለዚህ ነብይ የሰጠ ስለሆነ የኩሉ እንግዲህ ጀዋብ ገና አልመጣም خبر أو أغثني أو يرزقني يا إلني مثل يا سيدي فلان أغثني يا سيدي فلان ارزقني وأنا في حسبك هلا يا سيدي فلان أنا في حسبك هلا نعم من لو من دنا شيء الحسب لله وحده لا شريك له بقي أنتنا ويبقى أنت كفاية بأنت بقات وستنني على عند النبي وعند الولي ይሄንን ካለ ونحو هذه الاقوال እነዚህን አባባሎች የመሰለ የተጠቀመ فكل هذا شرك فواصل ስለበዛ እንግዲህ ሁሉን ደገሙት ይሄ አሁን ያልነው በአጠቃላይ ሽርክ ነው وضلال ጥመት ነው አሉ يستتاب صاحبه እንግዲህ ሸሪዓ ሙጠበቅ ከሆነ ወልይ الامر ካለ ተውበት እንዲያረግ ሙራጃዓ እንዲያረግ ዲኑን ተውበት ከሱ ይሄንን በማለቱ እንግዲህ ارتداد ስላደረገ ተውበት ይፈልጋል ከዛ አካል ይሄ ያልከው ነገር ከእስልምና ያወጣሃል ተውበተ ከሊመተ ሸሃደተይን እዘ እስልምናህን ሙራጃዓ አድርግ ተብሎ ተውበት ይፈልጋል ከሱ አሉ فإن تاب فبها نعمت كتوبة من تاب تاب الله عليه والتوبة تجب ما قبلها التائب من الذنب كمن لا ذنب له اللهم كملوا مشركوችን ይዘክርና فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم فإخوانكم في الدين ስለዚህ الناقد من النواقد አድርጓል ተውበት ይባላል እስልምናው ፈርሶ ተነዶበታል እሺ ብሎ ከተወበተ ጥሩ وإلا قتل እንቢ ካለ ምንድነው የሚደረገው ይገደላል ارتداد እዚህ መስአላው ليس هي እና ተውሂዳችንን ዲናችንን የሚያበላሹ ነገሮች አሉ ማወቅ አለብን ከነዛ መካከል አሁን ያዝነው ባብ ከአላህ ሌላ እስቲጋታ መጠየቅ ከአላህ ሌላ ያለን ድረስልኝ ብሎ ዱዓ ማድረግ እስልምና ከሚያፈርሱ መሳኢሎች ነው ለዛ እንግዲህ ማበርቻዎች ያመጡን ማስረጃ ሲያመጡ
ወይም አሁን የተባለው ነገር እንግዲህ ሪዳ ለመሆኑ ሽርክና ضلال ለመሆኑ ኢላ ሲናገሩ فإن الله سبحانه وتعالى فايتهم تعليليه لأن الله سبحانه وتعالى إنما أرسل الرسل ملائكتኞችን የላከው وأنزل الكتب መጽሐፋቶችን በሩሱሎች ላይ ያወረደው ليعبد وحده لا شريك له እሱ በብቸኝነት ሊመለክ ሌላ አጋሪ ሳይኖረው በብቸኝነት እንዲመለክ እንዲያስተላልፉ ነው ሩሱሎችን ልኮ በእነሱ ላይ መጽሐፋቶችን ያወረደው ولا يدعى معه إله آخر الله ጋር ሌላ አምላክ لا نገዛ لا نጣራ والذين يدعون مع الله آلهة أخرى كالله ሌላ እንግዲህ ሌላ አማላክቶች የሚጣሩ የሚያመልኩ አካሎች مثل المسيح والملائكة والأصنام ይሄን እንግዲህ የሚገዙ አሉ ኢሳን የሚገዙ መላእክቶችን አስናም ጣዖታቶችን እነሱ አሉ لم يكونوا يعتقدون أنها تخلق الخلائق እነዚህ የሚገዟቸው ነገሮች ኢሳ መላእክታ ወይም አስናሞች የፍጡራንን ፈጥረዋል ብለው ይሄ ኢዕቲቃድ ያላቸው أو تنزل المطر ويزناب ያዘንባሉ ያወርዳሉ ብለው ኢዕቲቃድ ያረጉም أو تنبت النبات ቡቃያዎችንም ያበቅላሉ ብለው እንግዲህ ባጭሩ ተውሂድ الربوبيያን ወደነዛ ምን ያረጉም እየተባለ ነው አይሰጡም ነበር እንደዛ ናቸው ኩና አቡ ጀህል እና አቡ ለሃብ مع كفرهم وشركهم ሲጠየቁ ማን ፈጠራችሁ ሰማይ ምድርን የፈጠረው ማን ነው ሲባሉ መልሳቸው በአንድ በስምምነት ምንድን ነበር አላህ ነው የሚሉ طيب ስለዚህ ይሄንን አይሉም وانما كانوا يعبدونهم እነዛን አሁን የተባሉትን የሚገዟቸው አው يعبدون قبورهم ወይ ቀብሮቻቸውን የሚገዙት አው يعبدون صورهم صورዎችን ቅርጻቸውን የሱራ ጀምዕ ነው ሱወር የነሱን ተማሲል የሚገዙት يقولون ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى الآية الثالثة من سورة الزمر ሲጠየቁ እኛ እኮ እነሱን አንገዛቸውም አናመልካቸውም ወደ አላህ ማቃረብን እንዲያቃርቡን እንጂ የሚል መልስ ነው የሚሰጡት ያሁኖቹም እንደዛ ናቸው ያሁኖቹ ደግሞ ምን ይጨምራሉ ሩቡብያም ውስጥ ይላሉ እኮ ያሸባ ሼክ የሌለው ይሉና ሼክ ካለ ሁሉ ነገር ይስተካከልልሃል ይላል ያ ሼክዮ ምን ያደርግልሃል ማለታቸው ቡቃያህን ምንህን ያስተካክላል እንግዲህ ስለማያውቁ لا إله إلا الله معنى ስላላወቁ لا إله የሚለውን የሚፈስሩት በሌላ ስለሆነ እና አምልኮ ዒባዳ ሽርክ العباده ውስጥ ሽርክ الربوبيه ውስጥ ነው የወደቁት የኋለኞቹ ሙሽሪኮች የፊተኞቹ ደግሞ ምን ላይ ብቻ ነበር ሽርክ الالوهيه ላይ ብቻ ነው እና ይሄንን ስለሚያረጉ እነዛም እነዚህም በዚህ ስለሚገናኙ ሽርክ ነው ያልነው ለዚህ ነው ويقولون هؤلاء شفعاؤنا عند الله እነዚህ ምናመልካቸው እኮ አላህ ዘንድ አማላጆቻችን ናቸው እኛ ዝኑባችን ብዙ ነው እነዚህ ደግሞ የአላህ ባሮች ናቸው ወደ አላህ ምን ያረጉናል ይላል ያቃርቡናል ያማልዱናል በማለት ያምልኩ አይነቶችን ወደሳቸው ሰርፍ ያረጋሉ ይሰጣሉ فبعث الله سبحانه رسله በዚህ የተነሳ አላህ መላእክተኞችን ላከ ተንሃ የምትከለክል ስትሆን عن أن يدعى أحد من دونه كالله ليلا እንግዲህ ምን ሲዋሁ ማለት ነው من دونه من غيره كالله ليلا ያለ ማንንም ቢሆን ምን ዱዓ እንዳይደረግ እንዳይመለክ እንዳይገዙት የሚከለክሉ ሲሆኑ ሩሱሎችን አላህ Subhanahu Wa Ta'ala በእነሱ ላይ ኩቱቦችን አውርዶ ላካቸው لا دعاء عبادة ولا دعاء استغاثة انتهى كلامه رحمه الله يدعاء አይነት እንግዲህ ዱዓ العبادة የሚሆን ዱዓ استغاثة የሚሆን ከአላህ ሌላ ላላካል ዱዓ العبادة ሆነ ዱዓ الاستغاثة እንዳይሰረፍ ከዛ ለመከልከል ነው ነብያት ሩሱሎች የተላኩት ስለዚህ ይሄንን ያደረገ እንግዲህ ሽርክ ውስጥ ገብቷል ضلال ውስጥ ገብቷል ያልነው የሩሱሎችን መላእክት ተጻራሪ ስለሆነ ሩሱሎች የተላኩበትን
ኩቱቦች የወረዱበትን ኢላማ እሱ ስለተጻረረ ሙሳዲም ስለሆነ እዛኛው ውስጥ ገብቷል የተባለው ለዛ ነው። وقال أيضا القول لا زال لشيخ الإسلام من جعل بينه وبين الله وسائطا يتوكل عليهم ويدعوهم ويسألهم كفر إجماعا. اسألون من هذا قول يا جماعة دي من جعل يادرق بينه بالسنة وبين الله بالله مكاكل وسائطا يوسيط وواسطة جمعنا. أما لا تعلق عقبيوش يادرق يتوكل عليهم بالنسو لا من مكابات ويدعوهم من متارات ودرسوا لنيال ويسألوهم حجاون متأيقات وسائط يمدب يادرق كفر إجماعا بإجماع العلماء وإجماع المسلمين انقدي سوية كملا مسلم كونه كفروال سلزم التنكك يسفل لقنا عندنا نشكو توسل أن استغاثة راسه من ما يرقوال وما يليوال سلزم باسم التوسل عندنا توسلنا إله عندنا من دنو حب الله ولياءنا إله عندنا ملو نقرين وروال ودي في تمزيادة نهي استغاثة بغير الله دعاء غير الله كملا مياوطو درقيت وشناتشو. نقله عنه صاحب الفروع انقديه كتاب السنة إننا أبابا صاحب الفروع عن ابن تيمية نقله ذا كتاب لا يسبطوتال. وصاحب الإنصاف كذلك الإنصاف اسم الكتابنا والزاملاي صاحب الإنصاف نقله ذا يسبطوالنا. وصاحب الإقناع وغيرهم وذكره هو ابن تيمية في مسألة الوسائط إننا أبابا ونقلته عنه ندقمو ينقلكت يالونا صاحب فتح المجيد كابن تيمية في الرد على ابن جرجيسة بس لا يملس الله كذا رد كارقوبة كتاب كذا نوني ينقلكت إلال نسلزه يلي لما بابا اللي أمتلن. وقال ابن القيم رحمه الله ومن أنواعه أنواع الشرك الانجليز يزرزروا أي الشرك ضمير من ملسه انجليز سلا الشرك يزرزروا سلونا كشرك عينته تشال طلب الحوائج من الموتى موتى مالت يموتوا بزو سوچ مالت كنسو حوائج مفلك حاجاين ياوطلنيال يدرسلنيال بالت نوع من انواع الشرك نوع. والاستغاثة بهم بموتانوች መታገዝ استغاثة ከነሱ መፈለግ ጭንቅ ሲያጋጥምህ ኦኡታ ወደ እነሱ ማሰማት والتوجه إليهم ወደ እነሱ በቀልብህ መዞር ይሄ من انواع الشرك ነው። وهذا اصل شرك العالم بعالم ላይ ያለ ሽርክ መሰረቱ ይሄ ነው። تعلق بالموتى በሙታኖች ምን ማድረግ የኢብኑ አባስን ተፍሲር እንግዲህ لا تذرون آلهتكم እዛ ላይ በብዛት ብዙ ረሳኢሎች ላይ እንዳየነው አስሉ ሽርክ العالم ይሄ ነው። ብዙ የሽርክ አይነቶች እንኳን ቢኖሩ ጥንቱ መሰረቱ ይሄ ነው። فإن الميت قد انقطع عمله ميت يا شباب የሞተ ሰው ራስህ እኮ ራስህ كتاب እንኳን ሱና እንኳን አድላ ባይኖር ራስህ አቅል ትክክለኛ ከሆነ ሙቶ ያ شباب ራስን ማጠብ አልችል ብሎ ልብሱን አራቁተህ አጥበኸው ከፍነህ ጉድጓድ ቆፍረህ ሰግደህ አላህ ይማረው ብለህ ቀብረህ የሚመልከው ንብረት ከሚልኩ ወጥቶ ተወርሶ ያ ሰውዬ እንዴት ብሎ ለሰዎች ይደርሳል? አቅልን እኮ ማሰራት እኮ አላህ Subhanahu Wa Ta'ala ከባሃይም የለየንኛን በምንድነው ብለናል? ቢልዓቅል አቅላችንን ካልተጠቀምን አቅል ይያለ ከእንስሳ በታችን ሆነ። ስለዚህ فإن الميت تعليل ነው لأن الميت قد انقطع عمله ስራው ተቋርጧል። وهو لا يملك لنفسه نفعا ولا ضرا ለራሱ ጉዳት ጥቅም አይመልክም። فضلا لمن استغاث به يس በሱ استغاث ያደረገው ሊጠቅም ሊጎዳ ቀርቶ فضلا ማለት እንግዲህ እንኳን እሱን استغاث ለሚያደርገው ቀርቶ ለራሱም ያመይት ጥቅም ጉዳት አይመልክም። አው ሰአለሁ ወይ ደግሞ ለጠየቀው አካል ሊመልክ ቀርቶ አን يشفع له الى الله ወደ አላህ እንዲሸፍዕለት ለጠየቀው አካል ሊጠቅምና ሊጎዳ ቀርቶ ለራሱም ጥቅምና ጉዳትን አይመልክም። وهذا من جهله بالشافع والمشفوع عنده እንግዲህ
ያንን ሙታንን ድረስልኝ የሚል አካል ሻፊዑንም ሁኔታ አያውቅም መይት ምን ላይ እንዳለ የመይትን ራሱ ሞት መይት ማለት ነው ራሱ አልተረዳም እንደገና المشفوع عنده ማለት والله سبحانه وتعالى የአላህንም ደረጃ ስላላወቀ የሻፊዑንም ሁኔታ ስለሳተ ስላላወቀ ነው በሙታን ተዓልቅ የሚያደርገውና እስቲጋታ የሚያደርገው ሙታኖችን የሚጣራውና ድረሱልኝ የሚለው وسيأتي تتمة كلامه في باب الشفاعة عند الله تعالى الشفاعة سكت ملالو شتكون شفاعة ثابتة بالكتاب والسنة لكن الشفاعة لها شروط الله زنبلو አይደለም ስለዚህ እዛ ባቡ الشفاعة እዚህ ኪታቡ التوحيد ላይ አለ ያሉ ነው እሱ ላይ የኢብኑ القيم كلام መጨረሻ ማሟያው እዛ ላይ ይመጣልናል እዚህ አሁን እንግዲህ ያመጡበት መልኩ من انواع الشرك طلب الحوائج من الموتى والاستغاثة بهم ይሄ مناسب ስለሆነ ለባቡ ቀንጨብ አድርገው ይሄንን ያመጣሁት ለዛ ነው አለዛ በሸፋዓ ራሱን የቻለ ተርጀማ አለው እዛ ላይ ደግሞ ተቲመቱ كلام ابن القيم ان شاء الله تعالى እዛ ላይ ይመጣልናል وقال الحافظ محمد بن عبد الهادي في رده على السبكي في قوله هذه يسوي كتاب الله ብዙ ጊዜ ዘክረው ሊሆን ይችላል محمد بن عبد الهادي الصارم المنكي في الرد على السبكي የሚባል كتاب الله ይሄ سبكي የሚባሉት እንግዲህ ሁለት ናቸው ያ شباب بالمناسبه الكبير الصغير የሚሏቸው አሉ ልጅና አባቶች ናቸው አንዱ ታጁዲን السبكي ይባላል ሌላው ተቀዩዲን السبكي ይባላል ስለዚህ እንግዲህ ሁለታቸውም عندهما شطحات صوفيه القبريون تشبثون ببعض فتاواهما وببعض كلامهم እንግዲህ ከነዛኞቹ ነው የተመደቡት من غلاة المتصوفه السبوكيه سبوك እኮ የማናገር ነው ብለናል ለሰበብ سبوك الاحد زائد عائم منهاج النبوه የቀራም የሳቸው እኮ አገሳቸው ያገር ሰዎች ናቸው لكن شتان ما بين الاشخاص طيب ስለዚህ يسوي له كلام خبيث على شيخ الإسلام ابن تيمية رحمه الله እሳቸው የሙሐመድ ኢብኑ አብዱል ሃዲ አላቸው ረድ ያልን ነው እንግዲህ ኪታቡ ስም ተጠቅሷል ችሎታ ያለው ያነባል في رده على السبكي الاب ነው እንግዲህ الكبير في قوله سبكي እንዲህ ሰላማለቱ ሲመልሱ ሙሐመድ ኢብኑ አብዱል ሃዲ ምን አሉ ان المبالغه على السبكي في كتابه في تعظيمه أي الرسول صلى الله عليه وسلم واجبة እንግዲህ ምን ይያለ ነው እንግዲህ تعظيم النبي صلى الله عليه وسلم አስመስሎ ድንበር ማለፍ ነብያችንን صلى الله عليه وسلم በማላክ ግዴታ ነው የሚል አባባል እንግዲህ ተናግሯል እዛ ኪታቡ ላይ السبوكي الكبير ይሄን አባባል ረድ ሲያረጉ في الصارم المنكي محمد بن عبد الهادي إن أريد بها المبالغة بحسب ما يراه كل أحد تعظيما قالوا እንግዲህ ሙባለጋ በማለት ከተፈለገ አሉ ማንኛውም ሰው تعظيم ነው ብሎ በሚገምተው መልኩ ሙባለጋ ማድረግ ይቻላል ማለት ከሆነ የተፈለገው አሉ حتى الحج الى قبره ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር በሐጅ በማድረግም ቢሆን والسجود له ለቀብሩ ስጁድ በማድረግ والطواف به በቀብራቸው ጠዋፍ በማድረግ እንኩም تعظيم ነው የሚሉ ሰዎች አሉ ይሄ ከተፈለገ አሉ واعتقاد انه يعلم الغيب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም الغيب المطلقን ያውቃሉ ብሎ በማመንም ቢሆን تعظيم ማድረግ ይቻላል ማለት ከሆነ የተፈለገው አሉ وانه يعطي ويمنع ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሰጣሉ ይነሳሉ በማለትም ማላክ ከሆነ የተፈለገው ويملك لمن استغاث به من دون الله الضر والنفع كالله ሌላ استغاثة ካረገ ደግሞ በሳቸው ጥቅምንም ጉዳትንም ይጠቅማሉ በማለት ማክበር ከሆነ የተፈለገው وانه يقضي حوائج السائلين የለማኞችን ሐጃ ያወጣል ويفرج كربات المكروبين የጭንቀኞችን ጭንቀትም ይገልጻሉ በማለት ማክበር ከሆነ وانه يشفع في من يشاء لفلقوا يشفعوا يمالدالو ويدخل الجنة من يشاء يفلقون جنة يسقبالو
በማለት በዚህ ሙጥለቅ ማንኛውም እንደሚያየው በዚህ በኩል ይሄንን በማድረግ ማላቅ ግዴታ ነው ማለት ከሆነ የተፈለገው በሱቡክ ያባባል አሉ። የኢን ጀዋብ فدعوى وجوب المبالغة في هذا التعظيم አሁን ባልነው አይነት تعظيم ሙባለጋ ማድረግ ግዴታ ነው ብሎ መሞገት مبالغة في الشرك مبالغة في تعظيم النبي صلى الله عليه وسلم ሳይሆን ምንድን ላይ ነው ይያሉ ሽርክ ላይ ድንበር ማለፍ ነው። እንግዲህ ነብያችን صلى الله عليه وسلم اول شافع واول مشفع ናቸው። ግን ለፈለጉት አይደለም የሚሸፈው ተናግረዋል እኮ ያሸፈ عسى أن يبعثك ربك مقاما محمودا يتفسروا في حديث صحيح شفاعته لأهل الموقف ስለዚህ ሄደው አይደለም እኮ የሚሸፍዑት ሄደው ስጁድ ይወርዳሉ ነብያችን صلى الله عليه وسلم لرب العزة والجلال እዛ ስጁድ ሲወርድ አሁን ማላውቃቸው የዚክር አይነቶች አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያደርግልኛል አሉ ያሳውቀኛል። እነዛን ዚክሮች ይያልኩ አላህን Subhanahu Wa Ta'ala ሰና አረጋለሁ አመሰግናለሁ አወድሳለሁ የሻውን ያህል ይተወኛል። ከዛ በኋላ አላህ እንግዲህ ይፈቅድላቸዋል። ارفع رأسك سل تعطى سل تعطى اشفع تشفع ايه شفاعه የሚባለው ነገር كل لله الشفاعه جميعا لله ስለዚህ አላህ ለፈቀደለት አላህ ለወደደለት شفاعه بالشروط المذكوره አለንላል። ግን مبالغه في تعظيم النبي صلى الله عليه وسلم واجبانات سنن ሰዎች እንግዲህ አሁን ባለው በተባለው መልኩ ሁሉ تعظيم ማድረግ አለብን የሚሉ ሰዎች አሉ። ይሄን ተፈልጎ ከሆነ ይሄ مبالغه في تعظيم النبي صلى الله عليه وسلم ሳይሆን مبالغه في الشرك ነው وانسلاخ من جملة الدين ከዲን በአጠቃላይ ሽል ብሎ መውጣት ነው። እንስላኽ ማለት እኮ ምን ማለት ነው? ግፍፍ ብሎ حية الحية هباب የሚባለው ነገር ያሸባብ ተንሰሊኹ من جلدها القديم ብላል። የፊቱን ቆዳዋን ጣብቂያ እንደዚህ ትገባና እኮ ስታረጅ حية የተባለችው ለዛ ነው። ሙሽሊክ አርጋ ተተወውና ተወጣል። كذلك في القرآن فإذا انسلخ الأشهر الحرم ይላል የወጡ ጊዜ ያለፉ ጊዜ ማለት። ስለዚህ ይሄንን አሁን የተባለውን በማድረግ تعظيم ከተፈለገ ይሄ مبالغة في الشركና ከዲን الإسلام በአጠቃላይ كأصول الدين وفروعه ሽል ብሎ መውጣት ነው የሚባለው ብለው ይሄን ረድ ጽፈዋል። وفي فتاوى البزازية من كتب الحنفية የሌላም ኢማም አባባል ሊያመጡ ነው እንግዲህ الفتاوى البزازية من كتب الحنفية ناتالو ما يثنو على الذهب الشاملة ملواتشو كتابه كله قال قال علماؤنا إلال صاحب الفتاوى البزازية من قال أرواح المشايخ حاضرة تعلم يكفر አሁን እነዚህ አዲሶች ይላሉ ይሄንን ያሰው ከአላህ ሰጣቸው እስኪሎታ ከቀብራቸው መጥተው የጠራቸውን ሰዎች ሐጃ አውጥተው ይሄዳሉ። والله ይሄንን ይላሉ አንጃስ። ስለዚህ ይሄ ሰው የሚለው ምንድነው? من قال ያለ أرواح المشايخ የመሻይኾች የወልዮች ሩሆች حاضرة تعلم ታውቃለች አለችኛ ጋር ምንለውን ታውቃለች ትሰማለች ያለ ምን ይላላሉ? ይከፍራል። ወደፊትም የሌላ ሰውዬ የዓሊም ከነሱ من العلماء الحنفية የሚያመጡት ሰፋ ያላለ ልብ ብለን ቃል በቃል እየፈሰርነው እንሄዳለን። طيب وقال الشيخ صنع الله الحلبي الحنفي في كتابه في الرد على من ادعى ታሁን በፊት ነቅል አምጥተዋል ይሄን صنع الله الحلبي እንግዲህ ሐለብ ማለት من مدن سوريا حنفي مذهبنا في كتابه كتاب الله في الرد على من ادعى أن للأولياء تصرفات في الحياة وبعد الممات على سبيل الكرامة بالنسبة لأنجده يملسنه من الألو لا وليوج أولياء ولي جمعنا في الحياة وبعد الممات الزه على مكونه لاي ما استنابر تشلوتا على تشو ملو سوتش علو بالنسبة لا يسملس انجده سوتشنم مجمرة استواوقنا كذابوا على ملساتشون يامت علو تصرف የሚያደርጉት ደግሞ على سبيل ምንድነው ይላል ይሄ የነሱ ከራማ ነው ይላል። طيب هذا ይላል ማቆሎ ይሄ ነው እንግዲህ وقال الشيخ صنع الله الحلبي الحنفي يقال ማቆሎ ይሄ هذا
وإنه قد ظهر الآن በሳቸው ጊዜ ማለት ነው አሁን ግልጽ ወጥቷል فيما بين المسلمين ሙስሊሞች መካከል ጀማዓቱን እንግዲህ አንተ ጀማዓ አይደለችም ማለት ነው ብዙ ጀማዓዎች ይታያሉ መጥተዋል ማለታቸው ምንም ያረጉ يدعون የሚሞግቱ يزعمون أن للأولياء تصرفات بحياتهم وبعد مماتهم لا وليوች አከውኑ ላይ ማስተናበር አላቸው በህይወትም ይያሉ ከሞቱም በኋላ ቢሆን የሚሉ ጀማዓዎች ታይተዋል ويستغاث بهم في الشدائد والبليات በወልዮች استغاثة ማድረግ ይቻላል በሸዳኢዶችና በበልያቶች እንግዲህ ሸዳኢድ ማለት የሽዳጅ በጭንቀትና በበላ ሲያጋጥም استغاث وبهممهم تكشف المهمات بهمم الأولياء ደግሞ የህማ ጀምዕ ነው የሚያሳስቡ ነገሮች የምትገለጸው በእነሱ ህማ ነው ይሉና فيأتون قبورهم ናሂና የተጀማዓዎች እንግዲህ ወልይ ናቸው የሚሏቸው ሰዎች ቀብር ይመጡና وينادونهم في قضاء الحاجات حاجاዎቻቸውን እንዲያወጡላቸው ይማጸኗቸዋል مستدلين على أن ذلك منهم كرامات ሲጠየቁ كرامات ነው ለነሱ የሙጠርን የዳዒን ጥሪ እውን ማድረግ كراماتቸው ነው ብለው وقالوا እንግዲህ ሙስጠላሃቶቻቸው ሊያመጡልን ነው ልብ እንበል هذه كلها من مصطلحات أهل التصوف ይላሉ منهم أبدال ونقباء وأوتاد ونجباء و70 و7 و40 و4 ቡራይ የሚባል ሰው እየሰምታችኋል አልሰማችሁም ያለው في السودان فرقة አለው የራሱ فرقة جماعة ከበሩ እየመጡ ምን የሚያረጉ እያሉ እንትንም እና مصر المؤمنة بأهل الله የሚል قصيدة كلها مملوءة بالشرك እና በ40 አስተውልሽው ነው 40 يكرر القصيدة والأئمة الأربعة والمذاهب الأربعة والكتب الأربعة 4 في 4 40 አሁን እዚህ ምን አሉ እንግዲህ ከነሱ መካከል አብዳሎች ኑቀባዎች አሉ አውታድ ኑጀባዎች አሉ 70 و7 ሰባም ሰባቶችም و40 و4 40 አራቶችም والقطب የነሱ ሙስጠላህ እንግዲህ هو الغوث للناس قطب ማለት ለሰዎች አጋዥ እሱ ነው ካለ ሌላ እኮ ያ ሸባብ ተሰሩፍ ያሰበቱ ነው في الربوبيه وليس طيب وعليه المدار بلا التباس مدار الامور على القطب نوال بلا التباس بلا شك بقلص معناته بلا التباس وجوز لهم الذبائح والنذور لاولياء ማረድ ነذر መስታል ለነሱ ይበቃል የሚሉ ጀማዓዎች ታይተዋል አሉ واثبتوا لهم فيه الاجور لاولياء ካረድክ ለነሱ ከተነዘርክ ብዙ ምንዳዎች አሉ ብለው ይሄንን የሚሉ አሉና እንግዲህ እንዳሉ ካተበቱ በኋላ ወደ ረዱ ሊገቡ ነው እንደዚህ አይነት ጀማዓዎች እንግዲህ በእኛ ጊዜ አይተናል ይያሉ ነው والأحباش امتداد لهؤلاء الجماعات የነዛኮ እንግዲህ ተረስቶ የነበረ ببركة الدعوة السلفية ሀገራችን ላይ በጣም ቀሎ ነበር እነዚህ بحث አድርገው ምናምን እንደገና الى الجاهليه الجهله ማህበረሰቡን ለመመለስ የነዚህን ሰዎች አቂዳ እንዳዲስ ነሽር ያደርጋሉ አላችሁ እኮ ያ ሸባብ ይሄ ምንድነው የምትሉት القنوات المرئية المسموعة ላሚቱ ሰባቴ ታርዳ ተበላይ ምን ይያሉ ይሄንን ጃሂል ህዝብ የባሰ ምን ያስገቡታል ዙሉማት ውስጥ ያስገቡ نسأل الله أن يكف شره وأن يكفينا ويكفي المسلمين شرورهم እንደዚህ የሚሏሉ ወደ መልሱ ልንገባ ነው قال وهذا كلام فيه تفريط وإفراط ይሄ አባባል እንግዲህ ተፍሪጥም ኢፍራጥም አለበት تفريط في حق الله مالتنا يا شباب إفراط في حق هؤلاء الدرسوبت የማይገባቸውን እየተሰጣቸው ነው مبالغة ድንበር ማለፍ አለበት ይህ ብቻ ሳይሆን بل فيه الهلاك الأبدي والعذاب السرمدي ይሄ ሙዕተቀድ አበዲ የሆነ ጥፋትና ሰርመዲ የሆነ ቅጣት ውስጥ ያደርሳል ይሄን ኢዕቲቃድ አድርገህ በዚህ የምትጓዝ ከሆንክ
مسيره جهنم نو خالدا فيها موتات تشيل لمن لما فيه من روائح الشرك المحقق يا شرك شتاوج اوني وانو شرك اوني وانا شرك روائح سلالبت ومصادمة الكتاب العزيز المصدق مصدق يوانا يتكبر يا الله المصحف دقمو مصادمة السن مخلف سلالبت عبا بالوس ومخالفة لعقائد الأئمة يا أئمة وتشاتشل عقائد السنم سلام خلف وما اجتمعت عليه الأمة أمة الإسلام إجماع يا رقبة النقر السنم مصادمة مخالفة سلالبت يا بابال اندزا عينت يهنو ممراو وفي التنزيل ما سرجا سيامتو قرآن است من الملال ومن يشاكك الرسول يا الله الملاكتنيا مخلف ميامس من بعد ما تبين له الهدى كناتشاو قلسك ونلت بوالا ويتبع غير سبيل المؤمنين كما نيوش من قر ليلا يلا كصحابوش من قر ليلا يلا مكتل نوليه ما تولى ونصله جهنم وساءت مصر إن ملو جماعات انجدي شاقوا الرسول واتبعوا غير سبيل المؤمنين كذا انجدي يتشومون انشوموالن ازاو አለበት ላይ እንዲጸና እናረገውና መጨረሻው ሲሞት ጀሃነምን ጠብሰዋለን ጀሃነም ደግሞ ከመመለሻ በኩል በጣም የከፋች ናት የሚል فيما انزله الله سبحانه وتعالى على رسوله آيال ይሄ አሁን የተባለው እምነት እንግዲህ ሁሉንም ነገር ቁርአንና ሐዲስ ያለውን የሚخالفናው الآية 15 بعد 100 من سورة النساء ثم قال هنا مرد سيارجه صنع الله الحلبي الحنفي من إله وأما قوله من للأولياء تصرفات في حياتهم وبعد الممات لوليوች እንግዲህ ማስተናበር አላቸው በህይወታቸውም ከሞቱም በኋላ የሚሉትን አባባል فيرده قوله تعالى الله سبحانه وتعالى እንዲህ ማለቱ ይመልሰዋል إله مع الله استفهام انكار يكون الله قال عليها اللوي اللوي يالو منو النمل الحدية والستون ألا له الخلق والأمر يهم على تنبيهيانات أداة الاستفتاح وأداة التنبيه له الخلق والأمر إيه له مقدم انقدها الخلق وكاله منني مرال بلن خلق لله بتشانو أمر لله بتشانو سوغا ميقارا يلم يهم آية يمل سوا الأعراف أمسارات لله ملك السماوات والأرض የሰማያት የምድራት ሙልክ ለአላህ ብቻ ነው ሱጋ ሸሪካ የለውም እነዚህ ደግሞ ተሰሩፍ ፍልከውን አላቸው ሲሉ ይሄንን አያ እየተጻረ ይሄም አያ ይመልስባቸዋል አሹራ 49 ونحوه من الآيات እንግዲህ ونحوه قالوا ونحو المذكور ለማለት ነው አለዛ ونحوها الأولى ونحوها من الآيات الدالة كم يملكتوا عنكسوج على أنه الله سبحانه وتعالى المتفرد بالخلق والتدبير والتصرف والتقدير قد بزو آياتوج بتشنيا بمفتر بماستنابر بتقدير بتصرف السو بتشانو ميلو آياتوج بزوالو النسو آياتوج كله يملسوا باتشوال ولا شيء لغيره في شيء ما بوجه من الوجوه كالله لا لا كان من يوم شيء لاي تصرف تدبير ملك بماننياوم ملكو بماننياوم جهه يلو بلو ميتقوموا آياتوچم يملسوباچوا فالكل تحت ملكه وقهره كلهم ነገር كالله نقسنانا كالله ملك سرنو تصرفا وملكا وإحياء وإماتة وخلقه بما استنابرم بمملكم هيو بمادرك بمقدد بمفترم سسر እንጂ ከሱ ሌላ ይሄንን አሁን የተባሉትን ነገሮች ማድረግ የሚችል ማንም ምንም የለም وتمدح الرب تبارك وتعالى بانفراده بملكه في آيات من كتابه ብዙ ከኪታቡ እንግዲህ ከቁርአን ብዙ አንቀጾች ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ብቸኛ በመሆኑ ራሱን አመስግኗል እኛም እንድናመሰግነው እኛን ኢርሻድ አድርጓል كقوله تعالى هل من خالق غير الله فاطر ሶስተኛ ይላል هل من خالق الله كالله ليلا خالق الله لا يلم الله سبحانه وتعالى هو المتفرد بالخلق الزو نفس السورة علي والذين تدعون من دونه لا الله سبحانه وتعالى كالسليلا
متجزواቸው متطሯቸው አካሎች ما يملكون من قطمير قطميرም አይመልኩ ይላል እንግዲህ قطمير جمهور المفسرين وعلى رأسهم ابن عباس رضي الله عنهما بمن فسروتا قشر النواه أو لفافة النواه تمر سنبلا يا شباب تمر ላይ እንግዲህ ብዙ ነገሮች ተዘክረዋል ቁርአን ውስጥ ይሄ ምን ባላው ነገር እና ተምሩ አጥንቱ መካከል ትንሽ ጮራለች ስስት ያለች እሷ ምን ትባላል ቅጥሚር ትባላል በጀርባዋ ዘወር ስታረጋት ደግሞ ነዋይቱ ተምር ፍሬ ካለከው አሁን ማየት ይችላል ነቂር ትባላለች በጀርባዋ ያለችው እንደዚህ ብስት ያለች ነገር አለች በሷ ነው የሚበቅለው አይታችሁ ከሆነ ተምሩን ሆነ እርጥብ ቦታ ጣለው የተምሩን ፍሬ ሲበቅል በዛች በነቂሯ ምን ብሎ ነው የሚበቅለው እሷን ሰንጥቆ ነው እንደገና ፈቲልም ይላል ቁርአን ውስጥ ፈቲል ደግሞ ይሄ ሸቀናው አለው ይሄ ረጅሙ ጉርጓዳው እሱ ውስጥ ደግሞ ምን ምትሆን ገመዳል ክር እንደዚህ የምትተኛ እሷ ደግሞ ምን ትባላል ፈቲል ስለዚህ ቅጥሚር እንኳን አይመልኩም انت دعوهم ያመጡት አልመትን ላይ አሁን እንግዲህ في كلام صنع الله الحلبي የሱ احتجاج ያመጡት ነው ሼክ صاحب كتاب التوحيد አያቱን ያመጡታል ለእስትሻድ الزهو መትን ላይ በተጣሯቸው እናንተ لا يسمعوا دعاءكم መጣራታችሁን አይሰሙም እንዴት አድርገው ይሰማሉ አይሰሙም ولو سمعوا فرضا تقديرا ቢሰሙ ደግሞ مستجابوا لكم መልስ አይሰጣችሁ مستجابه ማድረግ አይችሉ ويوم القيامة يكفرون بشرككم يوم القيامة بما شاركاتችሁ ደግሞ ይክዳሉ ولا ينبئك مثل خبير إلى الله سبحانه وتعالى እንደሚያውቅ እንደኔ የሚነግርህ የለም ስለዚህ የሚነግርህ አዳምጠህ ተግብር ማዝህን ስራ መከለክልህን ታው እንግዲህ ያጀባው ኺጣቡ በተቃላይ አቋላ ነው እንግዲህ ሷሊሂን መላእክታን ነብይን ወልይን ለሚገዙ አካሎች ነው على الأصناموች በዛ አይነት ኺጣብ አይሆንም المهم آية فاطر وآية الأحقاف تمتالج الصام في من عبد الأولياء والملائكة والصالحين نص صريح ነው ብለን تعليق አሳልፈናል አሁንም ያው ነው የሚባል ስለዚህ ያንን ብለዋል ያሉ دليل ያቆሙ ነው الفاطر ከ13 እስከ 14 وذكر آيات في هذا المعنى صنع الله በዛውም ባለፉ አያቶች ትርጉም እነሱን ያዘለ ብዙ አያቶች አምጥቷል እዛ ኪታቡ ላይ ثم قال فقوله في الآيات كلها من دونه مالته الله سبحانه وتعالى أي من غيره من دونه مالت من غيره كالله لا مالتنا فإنه عام من دونه قالوا عام نوال يدخل فيه من اعتقدته من ولي وشيطان تستمده እንግዲህ አንተ اعتقاد ይደርሳል ያደርግልኛል ብለ اعتقاد የምታረገው በአጠቃላይ ምን ዱንያ አለው ውስጥ ይካተታል ወልይ ሊሆን ይችላል ሸይጣንም ሊሆን ይችላል ተስተሚዱ ማለት تطلب منه المدد فإن من لم يقدر على نصر نفسه كيف يمد غيره يمدم ይቻላል ራሱን ማገዝ ያልቻለ ሞቶ ራሱን ማጠብ ራሱን መከፈል ራሱ ቀብር ውስጥ ተሰምቶ ያውቃል ያሸባ ሞቶ ራሱን ያጠበሰዋል አለ ሰምታችኋል አልሰማችሁም እና ያ ሰው ለራሱ ጥቅም ጉዳት እንግዲህ ممكن من اولياء الله ነው እኮ ሰውየው ሁለት ረካዓ መስገድ እየተመኘ መስገድ አይችልም اذا مات ابن ادم حديث ምንድነው የሚለው في مسلم انقطع عمل ስራው ተቋርጦ ለአህያዎች እንደውም محتاج ሆኖ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ زيارة القبور ነው የሸረዑልን በምንድን ምክንያት ዛህደን ምናረገው ዱዓ ለሙታኖች እኛ ለራሳችን እንደነሱ እንደምንሆን ለማስታወስ እንደገና ለነሱም ለኛም ለናንተም አላህ ይማራችሁ ብለን ነው ዱዓ ምናረግ እናንተ ድረሱልን አይደል ለኛም ለናንተም እናንተ ቀድማችሁ በወረፋችሁ ሄዳችኋል አላህ ያሳምርላችሁ የዛኛውን ዓለም እኛም መጪዎች ነን እኛንም አላህ ያሳምርልን አላህ ይማረን ብለን ለተዘክር በዱንያ ደግሞ ታዘህዳለች አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም زيارة القبور እንጂ ሰዎች እንደሚያረጉት እዛ ሄዶ ሪታ ለማሰማት ምናምን ከሆነ እሱ አይሆንም ስለዚህ ሁሉንም ያካትታል الى ان قال ان هذا القول وخيم يا አባባል በጣም خبيث መጥፎ አባባል ነው وشرك عظيم ከባድ የሆነም ማጋራት ነው በአላህ ላይ الى ان قال واما القول بالتصرف بعد الممات ከሞቱ በኋላ ደግሞ ተሰሩፍ አላቸው ማለት ደግሞ فهو اشنع وابدع በጣም አስጸያፊና
በጣም በቢድዓነት እንግዲህ ሰምጦ የገባ ነው አሉ من القول بالتصرف في الحياة በህይወት እያሉም ተሰሩፍ ያደርጋሉ ማለት እንኳን ሽርክ ቢሆን بعد المماتም ተሰሩፍ አላቸው ማለት ደግሞ አብሻዕና አሽናዕ ነው قال جل ذكره إنك ميت وإنهم ميتون أنتم تموتالله النسم طلاتوچيم يموتالو إلى الله سبحانه وتعالى مخاطبا نبيه صلى الله عليه وسلم الزمر 3 الله يتوفى الأنفس حين موتها እንግዲህ ህይወት ስትሞት الله سبحانه وتعالى ነው ተወፊ የሚያረጋት والتي لم تمت ያልሞተችውን ደግሞ في منامها ስትተኛ الله ይዛታል ሩሃችን እኮ ስንተኛ ሸባብ الله ዘንድ فيمسك التي قضى عليها الموت እንደተኛ እንግዲህ ሞት የወሰነባትን ሩህ እሱ ዘንድ ይዛታል الله ይላል ويرسل الاخرى الى اجل مسمى موت ያልወሰነባትን ደግሞ ወደ ጀሰዷ ይልካትና ውሳኔው እስከሚደርስ ድረስ እንድትኖር ያረጋታል ሻሂዱ እንግዲህ ሩህ ስትወጣ الله ይዛታል يمسك الزمر 42 كل نفس ذائقة الموت إلى الله سبحانه وتعالى من يوم هيوت موت قماشنات تفارق جسدها العمران 185 كل نفس بما كسبت رهينة المدثر 38 يتيازينات أننيايتم نفس بكس بسراتشو سرا مياجو تيازال وفي الحديث إذا مات ابن آدم انقطع عمله إلا من 3 የአደም ልጅ ሲሞት ስራው ይቋረጣል ከሶስት ነገሮች ሲቀር እነዛን እንግዲህ ተሰብብ ስላረገ የነሱ አጅር ይደርሰዋል ይሄ እንግዲህ ይሄም ሐስ ነው እነዛን ነገሮች በህይወት ይያለን እንድናረጋቸው ከሞተ በኋላ ሰርቷቸው እኮ አይደለም እነዛ ነገሮች መቼ ሰርቷቸው በህይወት ስለሰራቸው ቀጣይነት ስላላቸው አጅሩ ይሄድለታል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አማ የሱ ስራ ሲሞት ተቋረጠ የራሱ ስራ ተቋረጠ ለሌላ እንዴት አድርጎ ይጠቅማል ለሱ መጥቀም ይያቃት طيب الحديث رواه مسلم وابو داود والنسائي عن ابي هريره تخريج الفرق يهኛው مسلم 1630 عندنا حديث بشرحه ما فجميع ذلك وما هو نحوه አሁን ያልናቸው ንሱሶች በአጠቃላይ ይህንንም የመሰለ ማዕና ያዘሉ ንሱሶች ዳሉን على انقطاع الحس والحركه من الميت የሚያመላክቱት እነዚህና የመሳሰሉ አንቀጾች አያቶች አሐዲሶች ይሄ መይት የሚባለው ነገር ሂሱ እንደተቋረጠ ሂስ ማለት ኢህሳስ የለው ሩሁ ከወጣ በኋላ እንደዚህ ብትነካው ምን አይልም የነካው መሆኑን አያውቅም አያሸት አያይ ይሄ መህሱስያት ነገሮች በሙሉ ከሱ እንደተቋረጡ وكذلك እንቅስቃሴም አያረግ قطعت حركته بمجرد طلوع الروح وأن أرواحهم ممسكة أمواتوች ደግሞ أرواحوች الله ዘንድ የተያዙ እንደሆኑ ይመራል وأن أعمالهم منقطعة عن زيادة أو نقصان የመውታ ስራዎች ከመጨመር ከመቀነስ የተቋረጡ ናቸው فدل ذلك على أن ليس للميت تصرف في ذاته አንቀጾች أحاديثዎች የሚመሩት ለሞተ ሰውዬ የለውም ማስተናበር ራሱ ዛቱ ላይ እጁን አያንቀሳቅስም አይኑን ማያሳየት አይችልም فضلا عن غيره ለሌላ ተሰሩፍ ሊኖረው ቀርቶ በራሱ በህይወቱ ላይ እንኳን ተሰሩፉ ተቋርጦበታል فإذا عجز عن حركة نفسه فكيف يتصرف في غيره ራሱ መንቀሳቀስ ከተሳነው ሌላን እንዴት አድርጎ ሌላ ላይ ማስተናበር ይችላል فالله سبحانه يخبر أن الأرواح عنده الله في القرآن أرواح الموتى سزند እንደሆኑ ይናገራል وهؤلاء الملحدون እነዚህ ضلالዎች ደግሞ يقولون إن الأرواح مطلقة متصرفة لكنات ታውቃለች የሻትን ታረጋለች ይላሉ ለነዚህ መልሱ قل أأنتم أعلم أم الله إن الله يمسك من دنا قدم يقرأنا يا شباب فيمسك التي قضى عليها الموت إمساك يا رقات عليه ذاتال نزل دقمو أرواح المشايخ من دنا تال فلذي كفر وإلحاد البقرة متوارب قال وأما اعتقادهم أن هذه التصرفات لهم من الكرامات فهو من المغالطة
መከራማ በኩል ነው ማለታቸውም እንግዲህ ሙጋለጣ ማድረግ ነው لأن الكرامة شيء من عند الله يكرم بها أولياءه لا قصد لهم فيه ولا تحدي ولا قدرة ولا علم كما في قصة مريم ابنة عمران وأسيد بن حضير وأبي مسلم الخولاني እንግዲህ ቀሶስም ብለናል ይሁሉ እንግዲህ ከራማ የሚባለው ነገር አላህ Subhanahu Wa Ta'ala من أوليائه من عباده إكرام ሲሻ አላህ ከሱ በኩል ኢክራም የሚያረግባቸው ነገር ነው እነሱ እንግዲህ ቀስድም የላቸው አሁን የተባሉት ቁድራውም ዒልሙም የላቸው ስለዚህ እንግዲህ حتى الرسل እኮ አላህ Subhanahu Wa Ta'ala في أكثر من موضع وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله حتى المعجزات ለነብያቶች አላህ Subhanahu Wa Ta'ala በሙዕጂዛት ማክበር ሲፈልግ يكرمهم بالمعجزات ካልፈለገ በእነሱ ቁጥጥር ስር እኮ አይደለም ሙዕጂዛ ስለዚህ ያጀባብ አንዳንድ ጊዜ ሲራውን ስንቀራራሱ ይሄ አቡ ጀህል የሚባለው የሆነ ቋጥኝ ይዞ እዛ ስጁድ ሲያረግ ካገኘው ተፈጠፍጣለሁ ብሎ ሲል አላህ Subhanahu Wa Ta'ala ሙዕጂዛ አሳይ ዑቅበት ኢብኑ አቢ ሙዓይጥ ስጁድ እንዳረጉ የግመል ቆሻሻ ሲጥል ምን አልሆነም እዛለ ሙዕጂዛ አልመጣ ለምን አላህ ለም ይሪዳ ስለዚህ እነዚህ አውሊያ የሚባሉትም ከራማቸው አላህ Subhanahu Wa Ta'ala ኢክራም ሊያደርግ ሲሻ ይክሪሙሁም بها በእነሱ ቁድራ በእነሱ ተሐዲ በእነሱ ምናምን አይደለም ቂሳው እንግዲህ አመጡ የመርየምን ትበላ ነበር እንግዲህ እዛ ያን ልጇን እንዳረገዘች ኡሰይድ ኢብኑ ሁደይርም እዛ እንዲ ሷሂቡ ጋር አሳልፈናል في الصحيح ቂሳው አቡ ሙስሊም الخولاني من التابعين ነው ظهرت له كرام قال واما قولهم فيستغاث بهم في الشدائد የሚሉት አባባል ደግሞ አሉ ጭንቆች ሲመጡ ባውሊያዎች እስቲጋታ ይደረጋል ማለታቸው فهذا اقبح مما قبله وابدع ይሄ ደግሞ በጣም አስጠያፊና በጣም አብዳዕ ነው لمصادمته قوله جل ذكره الله سبحانه وتعالى እንዲህ ማለቱን ስለሚጻረር ስለሚخልፍ ስለሚጋጭ أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله إذا مجيب المضطر الله ብቻ ነው አላህ ጋር አሊያዎች አሉ ወየሉ የሚል አንቀጽ ግልጽ የሆነ አያ እሱን ስለ ሙሳደማ ስለሚያረግ ካለፉት ደግሞ አቅበህና አብደዕ ነው ያባባላቸው አነምል 62 قل من ينجيكم من ظلمات البر والبحر ከበርም ከየብስም ከባህርም ጨለማዎች ነፃ የሚያወጣችሁ ማን ነው تدعونه تضرعا وخفيا ተናንሳችሁ ዝቅ ብላችሁ የምትጣሩት ለይን አንጃና من هذه لنكونن من الشاكرين ከዚህ ጭንቅ ካወጣን ካመስጋኞች እንሆናለን በማለት قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون ከዛች ጭንቀት ከሌላም ጭንቀት የሚያወጣችሁ አላህ ነው ላኪን ጭንቀታችሁን ሲገልጽላችሁ ወደዛው ወደ ሽርካችሁ ትመለሳላችሁ إذا ثم أنتم تشركون 62 እና 64 من سورة الأنعام وذكر آيات في هذا المعنى هي الحنفي በእነዚህን አያቶች ማዕና የያዙ ብዙ አያቶችን ማምጥተዋል እንግዲህ ሰውየው ለእክቲሳር ያዝ ثم قال فإنه جل ذكره الله سبحانه وتعالى قرر أنه الكاشف للضر لا غيره ጭንቅን የሚገልጸው እኔ ብቻ ነኝ ብሎ አጽድቋል ከሱ ሌላ ያለ አይደለም وأنه المتفرد بإجابة المضطرين ጭንቅ አጋጥሟቸው የሚጣሩትን ጥሪ ኢጃባ በማድረግ ብቸኛው እኔ ነኝ ብሎ ተናግሯል وأنه المستغاث لذلك كله አሁን ለተባለው ሁሉ استغاثة የሚደረገው በሱ ብቻ እንደሆነም ተናግሯል وأنه القادر على دفع الضر ጉዳትን በመክላትና القادر على إيصال الخير خيرን ወደ ባሮቹ በማድረስ የሚችለው እሱ ብቻ እንደሆነ ተቅሪር አድርጓል فهو المنفرد بذلك በዛውም በተባለው ብቸኛው አላህ ብቻ ነው فإذا تعين هو جل ذكره خرج غيره من ملك ونبي وولي እሱ ብቻ ከሆነ ሁሉ የሚያረጋው ከሱ ሌላ ያለ መላእክትም ይሆን ነብይም ይሆን ወሊ ከዚህ ይወጣል قال والاستغاثة تجوز في الأسباب الظاهرة العادية يو صنع الله الحلبي ደግሞ استغاثة እንግዲህ ሁለት ነው ብለና استغاثة የሚቻለው في الأسباب الظاهرة العادية من الأمور إيه أمور عادي كهنا سو مياوكو
እዛ ላይ ትቻላለች አለ። አልሂስያ በግልጽ የሚታይ ነገር في قتال أو إدراك عدو أو سبوع أو نحو እንግዲህ ጥላት ደረሰብህ ያራዊት ደረሰብህ የሚችል ሰውዬው ከሆነ ከጥላት ሊከላከልልህ ያ የቀራነው አያ في سورة القصص ነው ማን ነው ያሸበው ودخل المدينة على حين غفلة من أهلها فوجد فيها رجلين يقتتلان هذا من شيعته وهذا من عدوه فاستغاثه الذي من شيعته على الذي هذه استغاثة مادية حسية يقدر عليها موسى عليه السلام يهيك هنا يتشالال لسم እኮ شروط አምጥተዋል يا شباب ሊቻል ዘንዳ ወደ 3 ቀይድ አምጥተዋል እንለዋለን في درسنا السابق اللاحق ان شاء الله አሁን ወቅት ስላላለን طيب أو سبوع كنحوهم يا لزيد يا للمسلمين بحسب الأسباب الظاهرة بالفعل بتكبار እንግዲህ በظاهر የሚሰራ ከሆነ ሰበቡ እሱ ላይ ይቻላል بالشروط المذكورة ያልን አንደኛ እንግዲህ አሁን ያመጡት አንዱን ኢሻራ አድርገዋል ይሄ استغاثة የምታረግበት ነገር في مقدور الخلق ከሆነ የሚችል ከሆነ واضح ነው يا شباب يا كالهنا وأما الاستغاثة بالقوة والتأثير أو في الأمور المعنوية من الشدائد كالمرض وخوف الغرق والضيق والفقر وطلب الرزق ونحوه فمن خصائص الله لا يطلب فيها غيره አሁን የተባሉት ከሆኑ ማንንም ሊችል ሊያድንህ ስለማይችል አድነኝ ከበሽታዬ ከእንዳልገረቅ ከፈቅር አድን ከርዝቅ ይሄ ከሆነ ከአላህ ሌላ እነዚህን ማድረግ የሚችል ስለሌለ በዚህ استغاثة አይቻልም መትኑ ላይ እናደርሰዋል قال واما كونهم معتقدين التأثير منهم في قضاء حاجاتهم كما تفعله جاهلية العرب والصوفية الجهال ደግሞ እነሱ ሙዕተቂድ መሆናቸው ሐጃን በማውጣት ተእሲር አላቸው ብለው ይሄንን በመሆናቸው ኢዕቲቃድ ማድረጋቸው አሉ አህሉል ጃሂልያና الصوفية الجهال እንደሚያረጉት ወይናዱነሁም ይጣራሉ አሉ ወይስተንጂዱነ بهم ግጃኛ ይፈልጋሉ فهذا من المنكرات ይህ ድርጊታቸው ከሙንከራት ነው ሸሪዓ ከጠላቸው ነገሮች ነው فمن اعتقد أن لغير الله من نبي أو ولي أو روح أو غير ذلك في كشف كربة أو قضاء حاجة تأثيرا قدك الله ليلا نبي ميهون ولي ميهون روح الميت ميهون ليلا ميهون چنكن بمجلس حاجة بموتات تأثيرا لو بلو اعتقاد رجع فقد وقع في وادي جهل خطير أدقنيا هنا ما هي من شلقوا أزقتوس تقبتوال فهو على شفا حفرة من السعير جهنم دار لاينو يالو وأما كونهم مستدلين على أن ذلك منهم كرامات يتبالو كذاك أولياء كرامات بلو استدلال مامتاتاتشو فحاشا لله أن تكون أولياء الله بهذه المثابة الله الناطر لن تراتشا يقباو يا الله أولياء وچاون الناس بميلوت درجة كمون الله الناطر لن فهذا ظن أهل الأوثان يا አባባል ጣውት የሚያመልኩ የጣውታን ባለቤቶች የነሱ ظن اعتقاد ነው كذا أخبر الرحمن እንዲህ እንደሆነ رحمن ነው የተናገረው هؤلاء شفعاؤنا عند الله ያሉ ያመልኳቸዋል ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون قال الله ليلة آلهة إذا له مؤمن سورة ياسين الله بضر بقدات بشان ينسو ملجا منم ما تقمن منم نقر لتقمن ما تشيل ولا ينقذون كچنك دقمو إنقاذ نتعال يوطون ما يشيلو النسو إذا له ياليزي فإن ذكر ما ليس من شأنه النفع ولا دفع الضر من نبي وولي وغيره على وجه الإمداد منه إشراك مع الله من ما درقال فإن ذكر ما وسط ما ليس يلا دل من شأنه كسو شأن يلا دل النفع متكب ولا دفع الضر قداتنا مكلال يا مترى وكال انقديه موساو نبي ميهون ولي بيهون ليلا بيهون على وجه الإمداد منه كسو انقديه جانيان بما فلق ملكه إشراك مع الله فلكم الله قال من يارك ነው ማሻረክ ነው የሚባለው
إذ لا قادر على الدفع غيره ولا خير إلا خير بدفع لا يميشل كالله ليلا يلم جلب المنفعة ما درقم يميشل يلم كالله ليلا من قدي يا الله خير انجي كالله ليلا خير يلم قال وأما ما قالوا إن منهم أبدالا ونقباء وأوتادا ونجباء 70 و7 و40 و4 والقطب هو الغوث للناس فهذا من موضوعات إفكهم كقطفتاچو بقطفت كاسقمطواچو عبارنا مصطلحاتوچ نو كما ذكره القاضي المحدث እንግዲህ من جميع المذاهب ሊያመጡነው ከተወሰኑት أبو بكر بن العربي في سراج المريدين እንግዲህ ያሸባ ብዙ ጊዜ እንዘክረዋለን أبو بكر بن العربي من العلماء المالكي عريضة الأحوذي የሚባል የترمذي من አላቸው ብለና شرحال كذلك أحكام القرآن فسروال እሳቸው ይሄንን ዘክረዋል ከነሱ موضوعات እንደሆነ وابن الجوزي كذلك እሳቸውም እንግዲህ من العلماء الحنابلة ናቸው ابن الجوزي አላቸው በዚህ ዙሪያ وابن تيمية وهو أكثرهم في هذه المسألة እነሱ ኩቱቦቻቸው ላይ እንዳብራሩት ይሄን ሙስጠላህ የሚያመጡት እንግዲህ የኢፍካቸው በቅጥፈት በውሸት ካስቀመጧቸው ሙስጠላሃቱ ነው انتهى باختصار ይሄን ሁሉ ብለው እንግዲህ ለኛ ረዘም ብሎብን ይሆናል እሳቸው ሁሉንም አይደለም ያመጣሁት ይያሉ ነው من صنع الله الحلبي الحنفي رد በነዛ ጀማዓው ላይ ካረጉት ኪታብ ቀንጨብ አርጌ አጠር አርጌ የእሳቸው አባባል አለቀ የፈለኩት ሊሉ ነው እሳቸው ማሰሪያ ማጠቃለያ والمقصود ان اهل العلم ይሄንን እንግዲህ ነቅል በማድረግ የፈለኩት من ائمه الاسلام የፈለኩት አሉ የዕልም ባለቤቶች ማዛሉ ينكرون هذه الامور الشركيه እነዚህ ሽርካዊ የሆኑ ነገሮች ኢንካር ከማድረግ አልተወገዱም التي عمت بها البلوى እንግዲህ ሁሉም አካባቢ የምትገኝ ማለት ነው واعتقدها اهل الاهواء የአህዋ የዝንባሌዎች ባለቤቶች እንግዲህ አቂዳ አድርገው የያዟቱን ሙንከራቶች ረድ ከማድረግ اهل العلم ተወግደው አያውቁም فلو تتبعنا كلام العلماء የዑለማዎችን አባባል እንግዲህ ተተቡ አድርገን ብናመጣ ማለታቸው ነው እዚህ ኪታብ ላይ المنكرين لهذه الامور الشركيه ሽርካዊ የሆኑትን ነገሮች ኢንካር ያረጉትን ዑለማዎች ሁሉ አባባል ተተቡ አድርገን ብናመጣ ለጣለ الكتاب ኪታቡ ምን ይሆናል የፈቱል መጂድ አሁን ባለው ሸክል ይሄም እኮ ራሱ ብዙዎች አሁን እስቲጣላ የሚያደርጉ ይኖራሉ አሁን ሱሉሱል ኪታብ بفضلله ምን ሆኗል ሄደ አላህ ይቀበለን خلاص الله ይስተን ዋናው ለአላህ ከሆነ ስራ ማሊላህ يبقى ለአላህ ካልሆነ ልፋት ጩኸት ብቻ ይሆንብናል ስለዚህ ስራችንን ሁሉ ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ለሱ ያደርግልን ስለዚህ ኪታቡ ይረዝማል አሉ የሁሉንም ዑለሞች ኢንካር ያረጉትን ብናመጣ ኪታቡ ይረዝማል ለጣለ ማለት እንግዲህ ትልቅ والبصير النبي እውቀት ያለውና ብልህ አሉ يدرك الحق من اول دليل ይሄንን ምን ያዝ ያጀም وإلا فالبليد لا يفيده التطويل ولو تليت عليه التوراة والإنجيل النبي البصير حقا مجمريا ማስረጃ ይረዳል ያውቀዋል ስለዚህ እንኳን ይሄን ያህል ሳመጣ بأول دليل እንግዲህ መረዳት ያስፈልጋል ومن قال قولا بلا برهان عند النجر على ማስረጃ የተናገረ فقوله ظاهر البطلان አባባሉ باطل መሆኑ ግልጽ ነው አንድ ነገር ስታመጣ من الكتاب والسنه برهان هاتوا برهانكم إن كنتم صادقين قل هاتوا برهانكم إن كنتم صادقين طيب مخالف ما عليه اهل الحق والايمان እሱ ደግሞ ያለ ቡርሃን እንግዲህ ቀውል አንድ ነገር ያለ ቡርሃን ካለ اهل الحق والايمان ያሉበትን የነሱን መዝሐብ የነሱን አቂዳ የነሱን ስራ يسعرران المتمسكون بمحكم القرآن المستجيبون لداعي الحق والإيمان لحق تتارينا لإيمان تتاري أبيت ستلت لالو النسون يخلفال والله المستعان وعليه التكلان بلو እንግዲህ ወደ መትኑ እንገባለን ብለናል በሰማነው ምን ተጠቀም አላህ ያርገን ስለዚህ ፈትሁል መጂድ ያ ሸባብ እንደ መርጂዕ ነው ምናየው ብለናል ሌላ ኪታብ ላይ እኮ ስንቀራ ኩቱብ አቃኢድ ሙختصራ فتح المجيد لا من بلوال إله نزه بلوال مسائل እንግዲህ አስሉ كتاب التوحيد እየሸረሁ ስለሆነ كتاب عقد ግን ውስጡ ምንድነው ማሉ ይያልን ብዙ ዒልሞች አሉ العلم سلسله مترابطه ነው ብያለሁ ሙላሐዛ በተለይ ተንቢህ ሲደረግ ዝላይ ሙላሐዛ ያስፈልጋል ሲባል ሙላሐዛ ማድረግ ምልክት ማድረግ
عندما نحتاج إليه نقروا فتح المجيد لا يلفوا السبال እንደዚህ ከማለት ተነቡህ ማድረጋው ስለዚህ በሰማነው ምን ተጠቀም አላህ ያርገን በሰማነው ምን ሰራ አላህ ያርገን ያላወቅነውንም አላህ ያሳውቀን نسأل الله أن يرد المسلمين جميعا إليه ردا جميلا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك وأنعم على نبينا محمد وآله وصحبه أجمعين